ڳوٺ اوري دڙو کان اسان جي پياري دوست فدا حسين ڪنڀر ۽ سندس ڀاء حافظ غلام رسول، صدام حسين، ڌڻي بخش، سجاد حسين، اعجاز علي، اياز علي، امان الله پنهنجي والد صاحب جي اوچتي وڇوڙي تي هي دردن ڀري تحرير اسان کي لکي اماڻي آ. دوست لکي ٿو، تنهنجي الوداعي ڇڏيو جيء کي جهوري، تنهنجي الوداعي ڇڏيو جيء کي جهوري، ڪٿي ڳوليان وڃان ڪاڏي جدائي جند ڪپي ڪوري. سڪي ٿو ساهه بابلڙا هلي آ تون اوري، سڪي ٿو ساهه بابلڙا هلي آ اوري، هلي آ اوري. ها پيارا بابا سائين اسان کي اها ڪل به نه هئي ائين اسان کان هميشه لاء وڇڙي ويندين. اسان کي اڪيلا ڪري کلائي وري روئاري هليا ويندا. اونٽي مئي بيروز 2023 بيروز سومر شام اها ڳالهه اوڙي پاڙي ۾ هلي ته الله بخش کي لائيٽ جو ڪرنٽ لڳو آ. ٿوري دير ۾ ڀائو وڏي حافظ غلام رسول مون کي ڪال ڪئي، چيائين بابا سائين کي ڪرنٽ لڳو آ. اها ڳالهه جڏهن مون پنهنجي ڪنن تي پهتي منهنجي زمين پيرن هيٺيان نڪري وئي. گهر کان نڪتس اسٽاپ تي ڏاڍي رش لڳل هئي، اوڙي پاڙي جا اسان جا رشتيدار مائٽ سڀ اتي جمع هئا. جڏهن اتي پهتس ته انهن سڀني اها ڳالهه ڪئي تان جي والد صاحب کي ڪرنٽ لڳو آ ادا الله بخش کي هلو ته پاڻ گڏجي هلون هلي ڏسون. جڏهن اتان کان گاڏي ۾ ويٺاسين عزيز قريب اسان جا رشتيدار جيڪي مائٽ سان گاڏي ڀري نڪتاسين اهو رب کان رستي ۾ دعائون گهرندا وياسين منهنجا مالڪ ڪريم منهنجي بابا کي صحتياب ڪجان منهنجو بابا صحيح سلامت هجي. اها خبر نه هئي ته اسان کان اسان جو بابا هن دنيا ڇڏي هميشه لاء هن پار ڏي هليو ويو آ. جڏهن ڳوٺ حاجي نور محمد پلي پهتاسين، بابا سائين تي نظر پهتي ته منهنجي زمين پيرن هيٺان نڪري وئي، رڙ نڪري وئي مالڪ! اي منهنجا مالڪ هي ڇا ڪيو، بابا سائين هي جان ڇڏي چڪا ها. مار پوئي اي موت تون اڻ مدائتو آهين. مار پوي اي موت تون اڻ مدائتو آهين گهائي اهڙا گهوٽ مد نه هئي مرڻ جي مد نه هئي مرڻ جي. زندگي جي سمنڊ ۾ ڪجهه انمول ماڻهن جو ساٿ هوندو آ زندگي جي سفر ۾ ڪجهه انمول ماڻهن جو ساٿ هوندو آ انهي ساٿ پيار محبت جي ڪري ماڻهو ڏاڍو خوش هوندو آ جڏهن ته اسان جو والد صاحب تمام خوش مزاج انسان هو ننڍي سان ننڍو ۽ وڏي سان وڏو. اسان جڏهن اسان جڏهن گڏ ويهندا هئاسين، ماڻهن کي ائين لڳندو هو ڄڻ پاڻ ۾ ڀائر هجن، اهڙو پيار هوندو هو. اسان جڏهن گهر گڏ ٿيندا هئاسين، راتين جون راتيون ڪچهري ۾ گذري وينديون هيون. برسات جون ڪڻيون آهن، خاموش رات آهي. برسات جون ڪڻيون آهن، خاموش رات آهي. يادون هي اڻ ڳڻيون آهن، خاموش رات آهي. سانوڻ سندا هي ڏينهڙا، تو بن پياريون راتيون. سانوڻ سندا هي ڏينهڙا، تو بن پياريون راتيون. ڪهڙيون هتي وڻيون آهن، خاموش راتيون آهي. لڙڪن قطارون آهن، نيڻن ۾ درد ڇلڪي. يادون زهر بڻيون، خاموش رات آهي. منهنجي جيون اداس سنديون دردن جون ڇريون، خاموش رات آهي. برسات جون ڪڻيون، هي خاموش رات آهي، خاموش رات آهي. ها اسان جا پيارا بابا تنهنجون يادون هر وقت دل تي وار ڪنديون آهن. هڪ پل به نٿا وسرو اهڙو توهان جو ڏنل پيار سيني ۾ سمايل آ. اهي جايون اهي ماڳ ڳوٺ تو بنا اڌورا ٿا لڳن. مالڪ جو ڏنل سڀ ڪجهه ڇڏي ويا آهيو پر صرف توهان اسان کان جدا ٿيا آهيو. جدائي به هڪ اهڙي هوندي آ ڪجهه ٽائيم ڪجهه پل جي لا پر توهان هميشه لاء جدائي ڪري اسان کان هليا ويا. اهڙي پار ڏي ويا آهيو جتان اڄ تائين ڪو به ناهي موٽيو. ها پيارا بابا رب جي سرڪار ڏاڍي آ هر ڪنهن کي انهي گس تي هلڻو آ ڪو دير ڪو سوير. ها پيارا بابا هاڻي اسين ٻيو ڪجهه به نٿا ڪري سگهون صرف ڌڻ ڌڻي در اڳيان رب کان دعائون گهري سگهون ٿا منهنجا مالڪ اسان جي والد صاحب کي جنت الفردوس نصيب ڪجان ۽ ان جا روح اسان جي لاء خوش سرها هجن. هاڻ جي ويندين هليو مون کي ڪير ڀائيندو هاڻ جي ويندين هليو مون کي ڪير ڀائيندو مون کي وطن کائيندو پاڻ ۾ مهڪيون ڳليون پاڻ ۾ مرڪيو وطن پاڻ ديس کي چيچ ۾ لوڏيو به هو در جيئن سو درد جيئن سوديو به هو لاڙ اتر ڪاڇي کي سينڌ ۾ ڳايو به هو پاڻ پنهنجي ديس جا جھر جاڳيا تر به پوڄيا پاڻ پنهنجي ديس جا جھر جاڳيا تر به پوڄيا. تون هئين درياء جنهن جي ڇڪ کارو ڇاڻ هو. تون هئين ڪيٽي بندر ساهه وانگي سمنڊ هو. تون هئين رڻ اندر راتڙيون روشن هيون. تون هئين رڻ اندر راتڙيون روشن هيون، تون هئين ننگر ٺٺو جل پرين جي ڳالهه هو، تون هئين ننگر ٺٺو جل پرين جي ڳالهه هو.